اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، بیننده، تمام شمو را سلام علیکم و مندرش نیمنم. دوستا، مو آمدیم د بیخ دوستای علمدار فاونڈیشن امروز و امیت که خودون خبر استین، آمد ماه مبارک رمضان است و از طرف علمدار فاونڈیشن این دفعه تصمیم گرفته شد که بلده مستحقین دانی خانه شی که استه امی افطاری ببره برسنه که د ازی سلسله شمو مینگرنین که پارسلا، امی کور پارسلا درو جور شده رایی است اور استیکر وغیره زده رایی است که صبح اگر روزه شد یا انشاءالله اگر دیگه صبح کنفرم روزه است، دیگه د ازی سلسله علمدار فاونڈیشن افطاری برای مستحقین دانی خانه شی برده میرسنه و همچنان دیگه امیتر که مثل پارسال، گذشته سالا افطاری می‌داد دسترخوان اهل بیت، او هم استه. دیگه قد از مو باشین تا آخر را. دوستا، امیتر مینگرنین روی در روی دوستای علمدار فاونڈیشن درو د پیکینگ و کور و حساب کتابا درو مصروف استه. دوستا، روی در روی قد از مو صدر علمدار فاونڈیشن، سر فدا حسین کاظمی قد از مو استه. السلام علیکم سر. سر جی، برای از مو اپڈیٹ بدین که امیتر که شمو اناونس کدین بله سوشل میڈیا، چقدر فیملیز قد شمو رابطه کده و برای فعلا لیست که د پیش شمو تیار شده؟ لیست که د پیش شمو تیار شده سر، تا چند استه و چند نیازمند قد شمو رابطه کده که شمو این دفعه برای افطاری قد ازونا مطلب همکاری کده می‌تنین؟ بسم الله الرحمن الرحیم. دوستان عزیز، امتر شمو خبرین، الحمدلله از گذشته 2-3 سال که است علمدار فاونڈیشن د ماه مبارک رمضان مستحقین، روزه‌دارا را، ضرورتمندا را و دیگر که است کوشش مونه که زیاد سے زیاد د ازونا رسیدگی بیتنه اور از طرف اینا را مفت افطاری بیده. امسال هم الحمدلله علمدار فاونڈیشن آنلاین سیستم شروع کده. آنلاین سیستم ای طرح است که مو تقریبا تارگت از مو 300 خانه بودک، دیگه از 300 خانه هم زیاد که است پیش مو لیست آمد و دیگه کاریگرا، روزه‌دارا، ضرورتمندا که مایه د کلب که است باقاعده افطار مونه. دیگه او تقریبا 1000 پارسل مو روزانه جور مونی اور تقریبا 400-500 نفر امینجی تشریف میره افطاری مونه. دیگه د امزی سلسله مو انشاءالله تعالی از اول رمضان تا 30 رمضان مو کوشش نیکنی، لیکن فعلا که است فی الحال مو تا یک هفته پیش مو لیست موجوده، از او بعد که است فی الحال پیش مو لیست نیه. خب، برای یک هفته مطلب اخراجات شی که است پیش شمو برابر شده. خب، برای ازو دوستا که تا هنوز مطلب دونیشن می‌تنه، بلده ازونا شمو چیز گفتنی دارین که قد شمو رابطه کنه، تو روی چیز رابطه کنه؟ بالکل، واتساپ. چونکه امسال گرانی استه اور شمو خودن شمو خبر باشین، منی پاکستان یک عجیب سیچویشن است، د غربت روز روز که بسیار زیاد شده رایی و اوتر خانه مو رفته دیده که مطلب ټوټل سیاه سرا است اور سرپرست ازونا که است یک دنه کوره. باز اوتر خانه مو رفته که دیده که دخترای شی که است، سه سه دختر د یک خانه خو تمام شی فالجه، اونا که سوای چیم خو شورددو دیگه کار نمی‌تنه. یعنی که باز خانه که است بسیار یتیما است که صرف بله چټایی میشه. دیگه الحمدلله مو که است د مختلف حصه هزاره ټاون مو رضاکارای از مو رفته دیده اور امو که زیاد مستحق است الحمدلله، اونا تقریبا 1000 پارسل است که مو از طرف جور کده. دیگه چونکه مو مزید فون هم داره، لیکن مو که است چونکه بساط از مو تا ټوټل 1400 یا 1500 نفر مو تقسیم می‌کنی، از او بعد بساط نداره. اور چونکه گرانی است، اکثر علمای دین موشه یا تاجر موشه یا دیگه نفرات که مو ریکوست مونی د یورپ وغیره است، اونا تا به درخواست ریسپانس نداده. دیگه امی یک هفته که است الحمدلله مو کوشش کده بهترین سے بهترین خوراک کوشش کده از طرف هم بیدی یا یک دو مخیرین خو از مو که رابطه کده اونا بیدی، لیکن از یک هفته بعد که است برای مشکلات شده رایی. شمو می‌تونین تو روی سوشل میڈیا، منی پیج علمدار یا منی پیج ازی وایس آف هزاره که است نمبر داده موشه، اکاونت نمبر داده موشه. شمو می‌تونین تو روی اکاونت که است شمو پیسه رایی کنین یا شمو می‌خواین خشک اجناس وغیره باشه. یا که استه شمو میتین خرما وغیره بیدین، یا میخواین گونیا چاول داده بیدین، یگو سیستم، یگو طرف از طرف خو کم و بیش هر چقدر داده میتین خدا وس، شمو میتین خود از مو انشاءالله رابطه کنین. مو انشاءالله امو نذر و نیاز شمو انشاءالله د مستحقین میرسنیم انشاءالله. بسیار خوب، جور باشین سر، بسیار زیاد تشکر.